تسكنه ارزق طوبا وتمتعه فيها طويلا يا رب محمد صل على محمد وعلى محمد دعا ہے کریم اللہ بانیہ نے مجلس سادات جامدہ صفے علا وچھایا قبول فرما ابتدائی مجلس سے جتنے بیٹھے ہو ڈیر سارے بیٹھے ہو سارے ہمیں شامل ہو اے کریم اللہ بانیہ نے جتنے مرحومین دنیا تٹر کے اندر جات بلند فرما حاضرین مجلس دے جتنے مرحومین دنیا تٹر کے اندر جات بلند جو مومن بیمار ہے ذکر آل محمد صدقہ شفا عطا فرمائے حسن شاہ جی پھر محسن شاہ جی انہوں نے والدہ نو شفا کلی عطا فرمائے بے اولادہ نو جیون آل ماتمی عطا فرمائے بے گھر نو گھر عطا فرمائے بے رزق نو رزق عطا فرمائے علی ان ولی اللہ پڑھن آلے ہر عزدار دین ایک حداد کریم اللہ ویلے تائیں کہ عددار کو موت نہ دے جے تائیں کربلا و شام ددوار بانیان مجلس میرے بھائیان دی زندگی درات فرما عزت رزق بخت مزید ہر ترہم تور برکتن خصوصاً ابل فضل لباس المال دسایا نصیب اول تو آخر جتنے جمع ہو اگلی ستر تے امین سارے شامل وائے لکھان دے ایک دعا سر بار میں حاضی حجت قائم آل محمد تاجر ایک ایسی سلوات تلاو فرماؤ ساری دعا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ ولایت علی ولی اللہ نعرہ ولایت علی ولی اللہ نعرہ حیدر علی صلوات صادق آل محمد چھے مہادی فرمینے جڑا بندہ سجدات تے خوش ہو کے درود پڑے انجلز کچھ کمی نہیں آسکتے اللہ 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 اپنے اپنے ہر مرحوم دے بلندی درجات بالخصوص بانیان مجلس دے مرحومین دے بلندی درجات دے خاطر بھی شامل ہو با جماعت سے اللہ ذکر آل محمد ماشاءاللہ ماشاءاللہ ضروریت حکمائی حاضری ضروری آئی شاہب ہے حیاتیہ ماشاءاللہ حاصل ہو گیا پھر تو بعد بھی کسے تعرف دے محتاج نہیں ممبر دے وارث جناب وقار شرازی سے ممبر دے موجود ہیں ماشاءاللہ نبی سلطان محمد مصطفیٰ دی حدیث ہے کہ اپنیا مجلسانوں زینہ دے وہ میرے بھی راہ ہے نہیں ہے میرے طالب دے ذکر آل محمد اچھ ابتدائی مجلس ہے لیکن جڑا عزدار سفر کر کے آیا ہے حرام چھوڑ کے گھر چھوڑ کے صفی عزات آ کے بیٹھا ہے ماشاءاللہ جی ماشاءاللہ زبان نو حرکت دے وے چونکہ زبان وہ چنگی لگ دیئے جڑی آل محمد ہے ذکر ہے بولے بے شک بے شک حیدری زبان دا کوئی فائدہ نہیں جڑی چوک لے رہے تھے کہ انو چپ نہ کرن دے وے تھے آل محمد ذکر چاک بولے تھا اللہ درجات بلند فرماوے قبلہ حضر حسن دے جسا مرحوم دے پھر وقار شاہ جی اپڑ دے راندے ہیں کہ آب زمزم دنا کھلیوں دن زبانہ جڑیاں ذکر علی بولے تھے مجلس ادائیت عددار دا بہرانہ بھی عظیمی بات جمعہ تائی جملہ ہوئے پڑے جمعہ تائی جڑے ابتدائی مجلس اچھ صفی ادائیت آکے دینت بڑے ہو پھر کم بز کم دوبان و حرکت دے وہ چھوے حادی کو لوگ کہ بند مدینہ پچھا مولا تھوڑے دادے حسین دی مجلس اچھ بولن دا عجر کیا ہے قادم دا بابا ابن دے دا اطلب کیا دن تو بولن دا آدھائیں میں تو کو مسکراون دا سوار ہے میں تکو مسکراون دا ثواب دینا وہ حد جوڑ گیا کہ مولا ثواب کتنے بولی ہو جن دا بولن میرے مولا نو چنگ لگے قاظم دا بابا ابن دا حد نب کیا دینا اگر میرے داد حسین دی تو جو میرے لکھ رہا ہے اگر میرے داد حسین دی مجلس جا اگر اکبر دے تیب و طاہر باب دے ذکر تو مسکرا چھوڑے قاظم دا بابا ابن دا حد نب کیا دینا تیرا مسکراون 50 سال دی نماز دا حج جو تو افضل ہے حیدری
اعلان میرے مولا دا کہ نوکر اے اعلان کیتا کوفہ دی ہر گلی ہر بازار اے پروفیسر سدی او اعلان کیتا او اکھے علی ابن ابی طالب کوفہ دا حاکم بن کے آ رہا ہے واہ واہ علی ابن ابی طالب کوفہ دا بادشاہ بن کے آ رہا ہے کون کتنا سمجھ کے بولے او اکھے علی ابن ابی طالب حسنین دا پاک بابا آ رہا ہے مولا نے پڑھاونی ہے ظہرین دی نماز کون خوش نصیب ہے جڑا نماز دے پیچھے نماز پڑھے اعلان کیتا میرے مولا آ گئے تو میرے مولا دنیا دار بادشاہ والے تے نہیں آنا مسجد بھری ہوئی ہے میرے مولا بھی مسجد داخل بابا نتیجہ تک لے مولا مسجد بھوج داخل امام دا پہلا قدم مسجد آیا تو مسجد بھری ہوئی نظر آئی ایک بندے دے موڈے تے ہاتھ رکھے حسنین دے پاک بابے بندے دے موڈے تے ہاتھ رکھے دن بندے خدا رستہ دے میں اگے جانا ہے ٹھیک ہے میں بڑا سفر کر کے آیا تے بڑی مشکل نال آیا تے میں کہن واسطے آیا بڑی مشکل نال آیا تے میں کہن واسطے آیا نال والے بندے دے موڈے تے کوئی اور دنیا دار بادشاہ ہو گیا تو کہ تو میں جاندا نہیں میں کون ہاں میں تے بادشاہ لیکن مولا مسکرا پے نال والے بندے دے موڈے تے ہتھ رکھے بندے خدا میں رستہ دے میں اگے جاونا او اکھے جی میں بھی بڑا مشکل نال آیا میں بھی سفر کر کے آیا میں کہن واسطے آیا علی پور والےو بندے شاہ والےو جے بندے دے گھر دے چولہا میرے مولا دی نہ لیں تے صدقے جل دے او بندہ کم از کم حج کے میرے مولا نو سلام ضرور کرے مولا فرمیندے نے کیوں آئے ہو نہ کہ اسا پڑھنی ہے علی دے پیچھے نماز جدا کہنا اسا پڑھنی ہے علی دے پیچھے نماز امام دے موڈے تے ہتھ رکھیا دے بندہ خدا رستہ دے سے تا نماز پڑھ سے نماز پڑھ سے واہ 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 ماشاءاللہ جی ماشاءاللہ منبر تے سبحان اللہ امام نے بڑا جامع خطبہ دیتا مولا فرماندے ہیں میں جابر حکمران بن کے نہیں آیا جی وہ عام بھی نہیں جی وہ جابر حکمران بن کے نہیں آیا تے میں عام بھی نہیں تھوڑا جو دل آ دے کرو لیکن میں علی جی ایک گل یاد رکھے جیڑا اج تہاڈا گواہ اے محشر تہاڈا جج سی جیو وہ میں شیر تھوڑا جج جیو جیو
کچھ ٹر گئے کچھ مولا دے صحابی مولا دے چاہن والے مولا دے پتر مولا دے کول امام دا حق دے دین چم دے نے ہر کوئی امام دا حق چم کے خوش ہے لیکن علی ابن ابی طالب روند پائے اللہ اکبر حسین نے باپ تے سوال کیتا بابا ہر کوئی خوش ہے تو سروند کیوں ہو اس لے حسین دا منہ چم کے آدین یہ ہاتھ موجود آئیں زہرا مریندی رہی هاي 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 بند شالیوں عزدار دی ہنج شبیر دے زخمہ دا علاج پل مجلس ہون شروع ہوئی ہے جدا ختم ہو سی کوئی اپنے گھر کے تھائیں ٹلوے سی چاہتی سہری کرن سی روزہ رکھ سی عزداران مظلوم میں کربلا جڑی بی بی بکیے جو آن دی بس بکیے نہیں وین دی او کربلا وین دی پتر دی کبر تے اترا کیا دی کبر چوبائی راما زخمہ دا علاج مرحبا مرحبا بلو قبر چو باہر آب سلطا ماں زخم دا علاج گلنا یہ پھر سارے زخم اے جان اکبر دے طیب طاہر بابے دے ٹھیک ہوئے سن لیکن دو زخم نہ ٹھیک ہوئے سن بی بی آدی اللہ سارے زخم ٹھیک ہو گیا نہیں کہ دو کیڑے کیڑے زخم نہیں کربلا دا غریب ماں دے گلنچ بھائی با کیا دا ماں میرا پہلا زخم ہے اکبر دی میرا پہلا زخم ہے اکبر دی پیچھے دا بی بی آدی لال دعا کیڑا زخم ہے یہ سترے جندے واسطے ساری بات شروع کیتی ہے بی بی آدی لال دعا کیڑا زخم ہے ماتمیوں کربلا دے غریب ماں دے گل وچ حضران مظلوم کربلا ایک بی بی ہے جند دوئے ہاتھ پاس ہائے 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 آدھیا میں تو مجلس ترک کر دیتی ہے میرے کل مجلس کوئی نہیں بی بی آکھا کیوں مجلس نو کرامنی وہ آکھا میری قلیز آئی وہ مر گئی ہے وہ سارے کم کریں دی آئی بی بی آکھا کیا کم کریں دی آئی وہ آکھا ہے ادریاں بچھیں دی آئی وہ لنگر پکیں دی آئی امیر بندہ جن دی آئی نہیں نکلنی پاسے تو اچھا کیا دیئے جے ایک کم میں آپ کرنا ہوں جدا منجن لگے نا بی بی واپس تو ہتھ جوڑ گیا دیئے وقت ہے تو
بڑی اگے بھی مجلس کراندی ہے لیکن اتنی روحانیت علی مجلس نہیں ہوندی عزاداران مظلوم میں کربلا ہوا کہ میں ٹر سکدی ہوا میں اٹھا میں تیرے پیروں جھڑکوا میرے گھر حسین دی صفی ادا وچ رہی ہے عزاداران مظلوم میں کربلا ہاتھ جوڑ کے پیا دیے میں پوچھ سکدی ہاں کون ہے اونچا بیٹھ کر گیا دیے میں محمد دی زخمی دیاں جدا دا مجلس تے سرگ کیتی ہے شام وچ میری دھی دے وال کھل گئے بکیے میرے کول آئیے موڈا ہلا کے آ جائے مجلس نو ہوئی مومن کیویں پتہ لگ سی میرے بابے نو ذرا کیویں اپنے کے دکھا جائے مجلس نو ہوئی مومن کیویں پتہ لگ سی انویں رمضان میرے بابے نو ذرا کیویں لگی گئے سکوفے دا ایک وین کرینا شہادت چکی آخر تے پڑی ونی ہے تھی ماتمل ایک وین کرینا جناب جی بڑے ابی طالب جی صحیح ہے نا میرے مولا دی کوفہ تو امام ایک دن خطبہ دین دی جاتے پھر وقار شجی رک گئے حسین دے حسن سوال کیتا بابا خطبہ دین دی جاتے رک کیوں گئے وہ سید آدھے ہون میں علی بس دا پیاں آئے آئے سجدہ کہنا ہون میں علی بستا پیاں آواز بابا رون دے کیوں ہو سید آدھے میرا دل لے جی میں میری شاہی تساں پتر پڑی دیو جی میں میری دھیاں میری شاہی جی میں میری دھیاں میری شاہی حضرت دران نے مظلوم میں کرو بلا اس لے ستارہ پتر تڑپیں پیو والے پاس وے کے پیا دین بابا اے مشکل در مشکل فیصلہ ہے بابا او کیویں کوفے آسی جے کو ویڑے ٹرن دا ول نہیں آندا بابا او کیویں آسی سڑی نانے دی قبر تے نائیاں دا سہارا لے کے ویندی ہے حضرت دران نے مظلوم میں کربلا اس لے پتراں والے پاس وے کے اول المظلوم امام رو کیا دن میں ایو چاہنا جڑی ویڑے چ نہیں ٹر سکدی میرے جینے او کوفہ ویکھ لو مرحبا اے نو ہوے تواڈے بعد وت ایتھے کڑیاں پا مرحبا میں نسل میں نسل کر نسل بعد ہوے حسین دل دار دی ادا دارانے مظلوم میں کربلا میں سر پکڑے نا پھرا ٹر پے جی میں جو مدینے پہنچے بہن کو پتہ وی لگائے جڑی حسین دے مشن دی ادھی پریوار آئی بکار شاہ جی پھر مشر شاہ جی جدہ بہن کو پتہ لگائے بی بی نے پیراوان دا کھانا آپ پکایا ادھا دران مظلوم میں کربلا سامنے بھرا بے گئن تو بی بی ایک ایک بھرا دا چہرہ تر تر دے دی حسین آتا دے دی کیوں ہے ادھا دران مظلوم میں کربلا بی بی آکے میری حسرت آئی جتنی دیر کھانا کھاسو میں تھوڑے چہرہ بے ماتمی جوانو جدا کھانا کھا لیا نا بھرا مات اس لے اور کسے بھرا گل نہیں کی تھی روہ نالے زداروں ماتمیوں حسین تڑپ کے بہن دے گل نچ پائیں پا کے آدن آلیہ بہن سکو بابے بھیجائے اسا وجنائے کوفے آلیہ تکو کوفے نال لے وجنائے جدا اکھنا کوفے نال اے سترے جن دے تے مجلسہ مکویں گے جدا اکھنا تکو کوفے نال لے وجنائے بہن بھرا دے گل نے پائیں پائیں اچھا بہن کر کے پیا دے حسین ویر بابے دے اکھن تے میں کوفے لگی ویسا کدا توں آکھیا میں شام لگی ویسا سوار یار محرم ہوئیے مدینے والے پاس منہ کر کے پیا دیے نانا محمد ہوڑ دین بچ وے ماتمی علی دی دی دے محمل تیار ہو گئے دو بھرا سجوں دو بھرا کبوں ایک فرصت دے فاصلے تے ابل فضل العباس دھوڑا دھوڑایا ہویا ہے جڑا درختاں تو پکی ودا اڑے دے ضرور ہو گیا الہ جا پکھیاں اپنے اپنے اشیاں نے چھوڑو او بی بی باہر پیاں دی ہے جڑی ماں دی قبر تے آدھ رات اللہ
بی باہر پہ جاندی ہے جڑی نانے دی قبر تے تائیاں دا سہارا لے کے ویندی آئی ادا دران مغلوں میں کربلا حسین مولا آسمان والے پاسے ہے امام لاکن آسمان والے پاسے ہت کر کے پی ادن الحجاب الحجاب اس لے بھراواں سوال کیتا آسمان والے پاسے کیوں اشارہ کیتا نے حسین مولا اچا وین کر کے آدن میرے نانے دی قبر تے ملائکہ ہر ویلے درود سلام واسطے آدن میں انہاں نوں آدا اکلا دا نا وی آئے میری آلیا بہن باہر پئی آندی مرحبا میں ماتم اللہ وین کر کے ممبر سید آدھے دے حوالے حضران مغلوں میں کربلا علی دیاں دیاں دے محمل ٹر پہ جدہ کوفے دے بار محمل پہنچے تو میرے مولا نو پتہ لگا جو کوفے دے بار میری دیاں آگئی ہیں پھر بشر شاہ جی جدہ پتہ لگا ہے کوفے دے بار میری دیاں آگئی ہیں بسونڈ اللہ تھوڑی مدد کرے تھوڑی آواز کھلے سے میں حضران سے ہیک وین پوچھے نا امام ٹر پہ حضرت دارانے مظلوم کربلا اپنے گھر تو لے کے جت امام دیاں دھیاں خود تائی میرے مولا نے کناتاں لوائیاں حضرت دی پردہ دار آئی جڑے چپ کر گئے ہو جڑے حیران ہو کے دیتے پئے ہو ماتمیوں جت علی کناتاں لوائیاں ہیں اس کوفے وچ ود رسیاں پا کے آئی ہیں بلو ہوئے سارے ہاتھ داد کرو تو ویڈ کر حضرت دارانے مظلوم کربلا امام ٹر پہ پھر مشر شاہ جی امام ڈر پہ تو امام پتران دے کو لائے ونج کے آلیا بھیڑ نو آکھو جو بابا ملن آئے آواز ہے بابا ساڑی جی کمجڑی ڈیوٹی آئی اساں کیتی ہے اساں بھیڑ نو مدینے تو کوفے آندا ہے بابا ہن تسی آپ جاؤ اس لئے امام ڈرے امام نے دھی دے محمل دے مہار اچ ہاتھ پایا ہے اچھا وین کر کے آدھن آلیا دھی بابا ملن آئے بی بی آدھی آئی بابا جاندی کھڑا ہے میں زینب آدھی آئی بابا تو ڈکی بھی آوا میں نو شرم آدھی ہے انجیندی جانتا ہی آئی نہیں نکلی جڑی بابے دے سامنے نہیں بولی اوہے لکھے میں بولی جدا پانچ لاکھ بدماش سمجھما امبہ بے کٹر دی آئی آدھی آئی چادر دیوا میں وٹی پردہ دارا مرحبا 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 میں بسم اللہ کرام بابا جی ادرات ویلو یا علی امام نے دید محمل دی مہار پکڑی ہے بند شالیوں کو فض بغار چلی جی دید محمل آیا ہے انجڑے ہلکے دے ماتمیوں جن دا ہتھ دا دے بابا جی ان دا ہتھ اٹھنا چاہی دا ہے اچھا وین کر کے آدھنا لیا ذرا محمل دا پردہ ہٹا ماتمیوں دی محمل دا پردہ ہٹایا بابا کیا کرا سیدہ دلال یہودیاں دا محلہ ہے علیہ نصرانیاں دا محلہ ہے ابو خضرہ دا محلہ ہے ایک جات محمل ہے سیدہ دلال علیہ صدر بغار نہ بولن علی بی بی محمل دا متھا مر ہے بی بی آدی بابا اے بغار اے دربار اے چوکاں دے تار پتران کری لین میں نو دیکھ میں تیری دھیاں سیدہ دے عجد ہی بڑھ کے آئیے کوئی ویلا سی سے بلار پتھر جھلے سے بی بی آدھی بابا میں تے دربار جوڑ کوئی نہیں سیدہ دے مانا بھی گئی آدھی بابا ہو گئی ہوندہ سکا بھرا کوئی نہ میری آنکھاں یہ تپا پہ دیشائیے چاہیے بابا جی جو دندوئی وار آئیے ابن زیاد دربارے چاہیے بند شالیوں جو دن پہلی وار آئیے پھر آوانال جو دندوئی وار آئیے پھر آدھ قاتلان آل آئیے روانالی ازداروں جو دن پہلی وار آئیے ہتھ آدائن جو دن پارا محرم آئیے علی دی دین ہتھ بدی آئین جن دا ہتھ آدھے ہوتا ہتھ اٹھنا چاہیے جن دا پارا محرم